فلفل تي في سلام وسناي أكل خرنعات عالم بمخوان مدبات فلفل تي في تكاتاتو كبراتن كبرانن نلومي زبلنايو زتفلالي مدبات حزنا متينا لنا كنت الأمور سناي مكتال منستر يمانة أم حبراوي مربب إكس أبزس فرو صحف متكاتا هجرات كيح بحري كخون زغل حيليا لن نفس وقف هجر أب كيح بحري زركبن وحات جماجم بحران مريتان هلاوي أن محلاو بعلاوي عقمي كهلوا اللوا من الوقت إذن هجرات زياتن تاب بقعتن موحاس توساقي عقمتاتن تسقاتاتن يليني خون انتقون جن أب كيح بحرين وشت أو عقمي ناي نفس وقف هجر متكاتا زخون حيليا لن ولاكو أبزنابتن فلليات انتلو إزعما مزيناي كلن مسرتاوي طلب كخون اتسفو نفس وقف هاجرن حزبن كم لؤلاوي بوشتاو عقمو جماجمون محلاو أبزي مسرتاو حساب زيكم ركوس اللو مياوي مسمر نموحاس أبزوباك أي بحري معسكر عبيت هاجرات وي أنصار استوى هاجر كتاوي وتهدراو متتاو زفكر إمام فتسم كلو يبلون إزجن نتوجن زي حجاون سلزخونه بزخونه يكون أجباب وتيتاو أيكونن مسكرنت وكيل ودبت عنا علم إرترا أبز حلفة عسرتات عمتات بحيال هجراوي مرحنة وفري أما بقطاوي كنت عنان توفينة رئيس مرقوسان تدريخا أما محياشت عنا هزبا رؤي معوالتات أمز جبايا بلتسقنا هاري مني بخيو قدي من تريعو عالم ردوني تصاوعيت تحتاتنت ننبار السلام محبرسب عالم دحر حجي بزي قبر ملسي تعذاب خوينو خقصل يبولون اب قدمي كمز امسل قلوع متقعتات سقطانتهم نقرنا افريقيا بزل علماو جنجت كتهالخ كريو زدلي طرايو زتبابعهم مراحه عالم حبرت افريقيا نزوديت بتريك خننو اللوم ايثيوبيا سلام دلوت خوينا تقصلالا سلام جن لؤلاونت مخبارن متقعن عطوقات منصاق زحتت كلته منقديو بعلخ حوا اويدكا يغورو لي الله الكا خمطرع نلعلي زحفر نجر انتاي كله يخل كسي بلصقنا ابلعلي ارترا حدش ترئيو ايكونن قداموت سرعاتات ايثيوبيا نا ودقت زمرهم زبيتاو دخامات نمشفان ايدوم ناب ارترا انداوط يوم حليفهم تاريخ دغيسو بلصقنا ون بعلو بزفصمو استراتيجيكاوي جيغاتات اب كبير وطرم ساعتوه بني حاسوت كسي مدنغاط محبرسب عالم ياي انترخبه بزي ارترا زبل بوليق الزما يللو الله دبلوماساوي سعرت إثيوبيا يقتصل لعلواي أمخاري بريزيدنت دونالد ترامب قديات عربن أفريقان ماساد بلوس أمريكا مس إرترا أنصار سالسي تهاجر مالت إثيوبيا زعلمه زخون عينت مستيراو سممع كم زي جبرت بواقعينة إجوا إذا ما قلت زوات تيم محدار أبكرنا أفريقان كأي بحرن زلوا دبلوماساوي ركبات محداس أبزنك أساقسول زلوا أوان بفلاي أبسرعات كجلة سرعات بلتسجنا بمحبراو مرخبيتاتون مع كينات زينون أبيلوك وزمو علوي ذكر مقلتي ماساد بلوسن تحستون انتايو تي وقعوي من تقتي ماساد بلوس أما حبراو مركب إكس مال تويتر أبزرقو حد صحوف أمريكا مس إرترا أنصار كال زباو مشارختي التزاربو لزلا مستيراو سممع يلن إذا بتصاب فتصوم حاسوتيو علامات ركب واشنطن مس إرترا قبطن إثيوبيان اتكايدو زلا دبلوماساوي تصمدو نزلاق سلامن من رقيقان قرن أفريقيا تراي زعلمه مخوانه قليتو محلاف متنقاتا كم زعينت مسرت زيبلو كستاتن ورتاتن نتي بقن زقبر زلو دبلوماساوي تعرتات زهاسي حلفنت زغودلو تكبار مخوانه أتنقيقو كابزي قصيلون فلوي حبريتا دبلوماسيات امريكا ناب ارترا خبصحيوم كاب حبرات منغستات امريكان حبرت اوروبان زمص حبراو دبلوماساوي لوخ ابزقصل سومونات ناب اسمرا خجيش مخانو دبلوماساوي منጭታት حبيروم كابزوم منጭታት استرخبه حبريتا كم زملكتو اتعودت بزعبا ملعال ابلعلي ارترا استغبر اجدان مزتاي زوباو وطري نمزحلن زعلميو ابز حلفه اوارح امريكا مس ارترا زلوا زمدنا نممحيا سقمتታት كتوسد صنيحيا ابزي كفلت زلوا قدمي كلته سومون حدا أمخاري بريزيدنت ترامب مس منستر قدات وصاي إرترا أب كايرو ممخار أكايدو أمخاري بريزيدنت حبرات منغستات أمريكا أب قداي قرنا أفريقيا مسعود بولسن مس منستر قدات وصاي إرترا أتو عثمان صالح أب كايرو من رخابهم يذكر كابزي قصيلون نبزات سعد مدب كبلوكم أمريكا انتاي نصبه أمريكا أبزو زوبا زلوا مرداتا يكون بوليسي ممعراي كدليايو بنوبسو بقلولاوات تحميسو زلو زوبا أبقوغي نباب ستيت ديبارتمنت منستر قدات وصاي أمريكا ستمركوسا جيغاتات ممحدار أمريكا توسيخو نبعلنو قدا ببرك إزدبس أتحازا أي مدلين أب إثيوبيا تباريع زقصل زلو غريجتات سريب زلو توساخي دبنا كوينات أزيو حدقنيان هلاو اتهاجر زفتاتن نابودكاتن مقم معان كيمرح زفرحيو أب سودان بزقصل زلو نايوكلنا كوينات أب دوبوب سودان زلو هوكت أب سوماليا زلو قلولاو قرن أفريقيا كينيون أب تأفافي كونات
ኩነታት ወዲቁ ኣሎ ምስቲ ኣብ ማእከላይ ምብራቅ ተኸሲቱ ዘሎ ሓደገኛ ኩናት ተደሚሩ ድማ መዘዙ ቀሊል ኣይክኸውን እዩ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ምስቲ በህዝቡ ተፈንፊኑ ዘሎ ስርዓት ሕግብግብ ኣብ ክንዲ ምባል ንፍትሓዊ ሕቶታት መላእ ህዝብታት ኢትዮጵያ ጉቡእ ኣቃልቦ ክትህቦ ቁንዕዩ ኣብ ክንዲኡ ግን በብዓይነቶም ክስታት ኣባትር እገዳ እንዳወጣ ወጠት ብልጽግና ዲል ብዝህብን ንተወሳኺ ዕንደርኡ ብዘተባብዕን መርገጺታት ኣብ ልዕሊ ፍትሓዊ ቃልሲ ህዝብታት እትገብሮ ዘላ ጸቕጢ ብዘይ ከሓሰም ኢትዮጵያውያን ምንዋሕ ግድላት ዞባና ምትሕልላኽ እወታዊ ፋይዳ ዝርከቦ ኣይኮነን ኣብ ሱዳን ኣብቲን 3 ዓመታት ዝቕጽል ዘሎ ኩናት ነቲ ሕጋዊ መንግስትን ሰራዊት ሱዳንን ማዕረት ዕሱብ ሚሊሻታት ዳዕመል ሰሪዕ ኣብ ሓደ ግናዕ ዘቐምጥ ኣተሓሕዛ ዋሽንተን ካብኡ ከይተሓጽረን ሰራዊት ሱዳን ሓደ እዋን ቀመማዊ ኣጽዋር ተጠቂሙ ካልእ እዋን ሲቪላዊ ዕላማታት ኣጥቂዑ ግፍዕታት ፈጺሙ ወዘተ እንዳተባሃለ ንመንግስቲ ሱዳን ዘዳኽም እገዳታት ምልጣፍ ብሓቂ ፍታሕ ዘምጽእ ኣይኮነን ብፍላይ ኣብ ዝቐረባ መዓልታት ሚዛን ሓይሊ ኣባይታ ናብ ረብሓ ሰራዊት ሱዳን ኣብ ዝዛዘወሉ እዋን ጸቕጢ ዋሽንተን ኣብ ልዕሊ መንግስቲ ፕሬዚደንት አልቡርሃን ምሕያሉ ሓደ ካብ መጋሃዲታት ኣሉታዊ ተራ ኣሜሪካ ኣብ ዝዞባ እዩ ኣብ ኤርትራ እውን እንተኾነ ክልቲኣዊ ዝምድና ንምምሕያስ ዝተጀመረ ዘተኳ እንተሎ ዝምድና ንምምዕባል ዘይሕግዝ ዝተፈላለየ ዝሕብሩ ጸለመን ኤርትራ ምስ ጎረባብታ እትገብሮ ጽምዶ ዘይትርጉሙ ብምሃብ ምስ ኤርትራ ኣይትቕረቡ እንዳበልካ ምጉስጓስን ምፍርራሕን ጌና ስቴት ዲፓርትመንት ዝቕጽሎ ዘሎ ኣሉታዊ ተራዩ ከም ሰዓቤኑ እቲ ክልቲኣዊ ዘተ ከምቲ ዝድለ ክስጉም እኳ እንተዘይከኣለ ኤርትራ ኣሜሪካ መረዳእታን ፖሊሳን ኣብ ቀርኒ ኣፍሪካ ከተመዓራሪ ብዘይ ምሕላል ተዘኻኽር ኣላ ምንጪ ኢአር ሚድያ ካብዚ ቀጽለ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ ናብ ኣዝዩ ዝተፈላለዩ መደባት ግን ከኣ መሳጢ ዝኾነ መደባት ይኸብለኩም ምዝሃውተተ ኣይህውተተን ህዝባዊ ግንባር ኣብ ታሪኹ መምስ ዝነፈሰ ንፋስ ምህውታት ኣይኣመሉን ንኹሎም አንጻሩ ዝለዓሉ ተጻብኦታት ብትዕግስትን ህድኣትን ሒዙ ኣብ ኣድላይ እዋን ኣድማዕን ግብራውን ዝኾነ ውሳነ እዩ ዝወስድ ኣብዚ እዋን ነዚ ብስርዓት ብልጽግና بسم بحري زقبر زلون إيرترا ناي مورار أجندا بنقحت ناتختاتله تم كبل مريج الله تم بالمتكل هزباو جنبارجن ليه كان سرعات بالسجنال المسلتون نسلست عمتات بزي حنكت كم دليتهم حلولو كلو متمر زي بلو تنتانيتاتن حسوتاتن كفنو أدل فتحر اللومين لنفس وكف عبصلالة زرهاب مجلتيتات مدرساتن فخران حدا بحدا ختم الاسم فتان معريهم مصلال مالتيو تخونا جن حزب إيرترا بفلاي دما منسي ولدو سنة لبونان ناي مسوح فحن مقباتن حلم إثيوبيان قدم تمالي لو من صباحن كمي نبري كمي كخونيو نمردان كم تاريخ نمصا ولدو كسندون سلازلو كاب كله تعجوجو وحد كنقربن كساب كندي اب حاسوت سنعان تاريخ زحلو تقلابتي زحلف زرسعو خمزخونو مدرساتهم دما مجلسن ممزنن بقعتهم بسلتهم كم زخونه نمردا اقداسيو عيت عبيتي اباق حيزات تطف عباي بقعياو تحيزات تطف زبل به الحبرت سبنالو از به الابزم قربابتنا بقمطالو ناب عيت عبيتي اباق حيزات تطف تغير له مرحب بالسجنا بعسران سلسن تقمت كلتشحن عسران سلسن عباي توكلت بإثيوبيا قريبو بزعبا ماي سفي حستمر ويبو كاب تغمنا قداسنة ماي حاليفو دما كم قداموت آياتاتو سوس واي سلستش عمتات كدقمن كاب مقابر فحيرو هيوت قزر قالون أقداسنة بحرن أفدق بحرن زبل زعبال عيلو تختخ مدرب مقرب حزب إثيوبيا بحافشا من اسي ولدو دما بفلاي بمعبل كل عل بزي أفدق بحري قرر وتحانيقو كنبر كم زخونا نخأمن نساعات مديرو برسند የባህር በርን ኢትዮጵያ ባህር ያስፈልጋታል ባህር በር ካላች ኢትዮጵያ የባህር በር ያስፈልጋታል የቀይ ባህር በር ጉዳይ የባህር በር እቶም ትማሊብ ናይ 30 ዓመታት ኩናት ተሰዓሩ ግንካ ስዕረቶም ዘይተዋሕጠሎም ዕድልን ባይታን ሲኢኖም ተጽቂጦም ብኽቱር ጽልኢ ህዝብን ናጽነትን ኤርትራ ዝኸሓኑ ኣስናኖም ክሕርቁሙን ክቕዝሙን ጸንሑ ሕሙማት ነዛ በመራሒ ብልጽግና ዝተፈጥረት ዕድል ተጠቂሞም ሎሚያታ ጊዜ በመባል ካብስ ተቀብሩሉ ጎዳ ጉድ ወጽዮም አሎና ክብሉ ይርአዩ ለው በዚ ድማይና ዕየት ዓበይቲ አባጊ አሒዛት ጽፍ ክንብል ዝመረጽና አሉላ አባነጋ ባህሪ ናዓይኑውን አይርአዮን መራሒ ብልጽግና ነዘይ ብሱልነቱ ዝገልጽ ካብ ዝቀረቦም መደ አሉላ አባነጋ ራሱ ቀይ ባህር የኢትዮጵያ የተፈጥሮ ወሰን ሆኖ ኖሯል ይኖራል ይላል ዊዝደም ነው
ታሪክን አነሱ። ኔቸር የሰጠችውን መንሳት አይቻልም አሉ። አሉላ አባነጋ ቀይሕ ባሕሪ ናይ ኢትዮጵያ ተፈጥሮአዊ ዶብ ኮይኑ ነይሩ ክነብር እውን እዩ ይብሉ ታሪክ ዘኪሮም ልቦና እዩ ተፈጥሮ ዝዓደለና ክሕደጋ ይከኣልን እዩ። እዚ ብልሂቃን ስርዓት ብልጽግና ብዛዕባ ቀይሕ ባሕሪ ከም ዝባ ኸምቲ ኢሉ እናተባህለና ሻዕ ከም መፈከሪ ዝለዓል አሉላ ኣብ ታሪክ ጉዕዝኡ ንቀይሕ ባሕሪ ኣይሽንኳይ ዶ ክረግጾ ባሕሪ እንታይ ከም ዝመስል ኢዎ እውን ኣይፈልጥን። ቀይሕ ባሕሪ ናይ ኢትዮጵያ ዶብ ነይሩ ክነብር እውን እዩ ኢሉ ዝተባህለሉ ዘመን ካብ 1875 ክሳብ 1897 ዓመተ ምህረት አሉላ ኣብ ስልጣን ዝነበረሉ እዋን እዛ ሕጂ ኢትዮጵያ ትባህል ሃገር ኣብ ስነ ኣእምሮ ልሂቃን ኢትዮጵያ ብፅውፅዋይን ሕልምን ዝተፈጥረት ዳ እምበር እዛ ንፈልጣ ኢትዮጵያ ኣይነበረትን። ኣብቲ እዋን ከከባቢኦም ዘመሓድሩን ንሓድሕዶም ዝዋረሩን መሳፍንትን ኣበጋዛት ውግእን ተመቃቂላ እትመሓደር ፋሕ ዝበለት ዳ እምበር ብባህሊ ቋንቋ ስነ ልቦና ሕግን ቁጠባን ዝተኣሳሰረት ብሓደ መስፍን ወይ ሃፀይ እትመሓደር ህዝቢ ዝነበረላ ጥምርቲ ሃገር ኣይነበረትን። አሉላ ድማ ወኪል መስፍን ትግራይ ሃፀይ ዮሃንስ ኮይኑ ን7 ዓመታት ንገለ ክፋል ከበሳታት ምድሪ ባሕሪ ኣብ ዘመሓደረሉ ዝነበረ እዋን እንተኾነ ንገማግም ቀይሕ ባሕሪ ብፍጹም ኣይረገጸን። እቲ ዶባ ባሕሪ ነይሩ ዝብል ትረኻ ድማ ንባዕላ ዝተመቃቐለትን ዘይተጠርነፈትን ሃገር ዶባ ባሕሪ ነይሩ ክብሉ ዘስደምም እዩ። እቲ ምስ ገማግም ቀይሕ ባሕሪ ዝዳወብ መሬት እውን እንተኾነ መሬት ደቀባትና ሕጂ ኤርትራ እዩ። ናይ ልማኖ ደብዳቤታት ሁለተኛው ደግሞ የመሬት ልውውጥ ነው። ይሄ ዓለም አቀፍ ልምምድ ነው። እቲ ካልእ ድማ ናይ መሬት ምልዋጥ እዩ። እዚ ዓለም ለኻዊ እዩ። ኣብ ዓለም ዘሎ ተመክሮ እዩ። እንካን ሃባን እዩ። ዓለም ላይ ያለ ኤክስፒሪየንስ ነው። ጊቭ ኤንድ ቴክ አለ ዓለም ላይ። አጉል ህልም ነው ይሄ፣ አጉል ህልም ነው። ሀገራት መሬት ሲፈልጉ ለመሬት ሲጋደሉ ነው እንጂ መሬት ጥንትና አላስካና ምናምን ተሸጠዋል። አጉል ህልም እዩ። ቀደም በዓል አላስካ ተሸጠኔን ኣብቲ ዘመንቲ ሕጂ ኣብቲ ዘመንቲ የለናን። ሃገራት መሬት ደልዮም ክቃተሉን መሬትና ሃቡና ክብሉ እንደ ኣምበር መሬትንኩም ዝብል መንግስቲ ክመጽእ እዩ ዝብል እምነት የብለይን። እዚ ድማ ካብ ሰማይ ዝረሓቐ ተራ ሕልሚ እዩ። ተስፋ ግበሩ ናይ ሃገር ሽግር ከም ሓደ ኣማራጭ ጌርካ ምቕራብ ነቲ ሽግር ኣትሒትካ ምርኣዩ። ተስፋ አድርጎ ለብሔራዊ ችግር እንደ አንድ አማራጭ አድርጎ ማውራት አጠቃላይ ችግሩን በጣም በወረደ ደረጃ መመልከት። አጉል ሕልሚ በደላ መሬት ሰምታችሁ ይችላል ወይ ሲባል ኤርትራ ውስጥ ያለ ጫፍ ላይ ያለ አለ። እሱንም እንደ ኦፕሽን ማየት ይቻላል። አዙሪስ አወሽመጥ ኤርትራ ዘላ ከም ሓንቲ ኣማራጺት ክትርአ ይከኣል። ምጽዋዕ ዓሰብ ከም ኣማራጺታት ክርአ ይከኣል። ንሕና ናይ ግድን ብዓሰብ ብምጽዋዕ ዝብል መርገጺ የብልናን። ንሕና ንደልዮ መተንፈሲ ኣፍ ደገ ጥራይ። መራሒ ጎረቤትና ምስላ ትግርኛ ጽቡቕ ተማሂሩ ስለ ዘሎ ነዚ ዝሓልሞ ዘሎ ብምስላ ወለድና ምርዳእ ኣይሓይሽ። ብላዕ ከይበልዎ ጽቡሑለ ይበለ ይብሉ ቦታትና መን ምስ ቀረበሎም ዳኣዮም ጽቡሑልና ዝብሉ ዘለዉ በዝሎ በቲ ሒሸና እናበሉ መሬትን ባሕርን ከማርጹ ኣብ ውሽጥና ኣትዮም ኣዱሊስ ባጽዒዶ ዓሰብ ምባልከ በየን ዘጥረይዎ ድፍረት እዩ። ብላዕ ዘይበልዎስ ጽቡሑለ ይበለ። እቲ ዘገርም ዓሰብ ናትና ኢሎም ይፍክሩ ጽንሕ ኢሎም ከኣ ግድን ብዓሰብ ኣይበልናን ይብሉ። ኩሉ ዋንነቶም ኣይነበረን ኣይኮነን ኣይክኸውንን እውን እዩ። ከምቲ ኣብ ሓጎታቶምን ኣቦታቶምን ባሕሪ እናበሉ ብልማኖ ዝሓለፉ ናይዚኦም ዕድል እውን ካብ ናቶም ዝፍለ ኣይኮነን። አሁን ባለው ስሜት ልናርቀው እንችላለን። እንግዲህ እምነታችን ትግራይ የሚናገረው አፋር የሚናገረው ምናምን ህዝቡ እንደምታውቁት ያው አንድ ህዝብ ነው። ምግባችን እንጀራ በወጥ ነው። ዘፈናችን ሁሉ ነገር አንድ ነው። በዚህ ሕጂ ዘሎ ስምዒታት ክንረሓሓቆ ንኽእል ኢና። ትግራዋይ ዝዛረቦ ዓፈር ዝዛረቦ ሓደ እዩ፣ ሓደ ህዝቢ እዩ። ምግብና እንጌራ ብጸብሒ እዩ፣ ደርፍታትና ሓደ እዩ፣ ኩሉ ነገር ሓደ እዩ። በቀላሉ መመለስ ይቻላል። እዚ ዝጥቀስ ዘሎ ዕሸላዊ ኣብነታትን መግለጺታትን እዩ። መንነት ሓደ ህዝብን ሃገርን ብጸብሕን ጣይታን ብደርፍን ሳዕስዒትን ክትገልጽን ክትተኣሳስርን ምፍታም ድማ ድንቁርና እዩ። ህዝቢ ኤርትራ ብስነ ልቦና ዝተጠምረ ኤርትራዊ መንነት፣ ክብሪ፣ ታሪኽ፣ ሕጊ ኣለዎ። ኩሉ ኤርትራዊ ድማ ብመንነቱን ንስለ ባንዴርኡ ብዝኸፍሎ ዋጋን ጅግንነትን ይደለ።
بهاجوري مكح حدنتو أوجع دجا زيتو بحجي سنة مجبارن بهالن دباتم عزيزو حيواناتو أخبيرو تحقيقفون بحبر تخبابيرون زنبر نمثلو أوجع دجا زيتو هزبيو سرعات بالسجننا جن نإثيوبيا كم حنت أكل كوا هذا كألن بقبيلة بيهر وجن قانقوا زخفافل ورار عمص كحدت تكانة زحلا جسو سرعاتيو بتعم زربان مهزون دما نبهلي قانقوا حجن سنة لبونان هزبتات كتحنافز زكال أيكونان مننت بتأيتان سعسيعتن نزوم حجي أما ساقوتي تلفزيونات إثيوبيا وتمكل كلنا بلو حاسوتات زنسحن هزب زدنا قولون زلو نايتمال سعورات كوينات حق من قاروم جن أقداسيو أبي كمي مراو منقصة مكمت بمنم ملو لمنم علامة بدردر مكمت نور كنور بلا نور تبلون موسى يلبت أبي أحمد ድንክ ነው የፖለቲካ ድንክ የሁሉም ነገር ድንክ ነው ኖርማሊ ጤነኛ ሀገር ቢሆን ኖሮ ወይ ጸበል ወይ ያምሮ ህክምና ሆስፒታል መግባት የነበረበት ሰው ስለዚህ አብይ መንግስት እንደዚህ አይነት ሞራል መሰረት የለውም ብቻ ሳይሆን ጤነኛ አምሮ ያለው ማንኛውም ወገን ህወሓት የትግራይ መንግስት ብቻ አይደለም አብይ መራዋለሁ ከሚለው የተራ የነፍሰ ገዳዮች ቡድን ጋር መቀመጥ ነው ነውር መሆን የነበረበት نهزبو تليمو تمالي مسيناي منقستينا خنزاته زبل زنبره لو متقمتيلو نتي زنا أسون زنا عقون كساسي زقوانا بحزلو تمالي بمسمس دوب أبزو العكوينات آلاف من إسايات إثيوبيا زهلقي درت ألبو حسوتو سقيل كام حلاف كنا عيكونان نسون مسلتون نتمرير حقي كام حموت إنا مرارهم كوحت وصل زلوهم سلازي كذي قدم يسراتنا ستات نارم كان محجي زفتسمنا يقول لسنا أرمو عسب نمنت لهم زبل حساب كالعل جميرة أب عسب زواجا زنبر السراويسنا أي موكر أبزبها البوتا بس حنيرو أي موكر 10 كيلومتر كاب عسبي أي موكر نيبال وتراي درسنا بري عسب جاي زواجا نبرو هايلاج أي موكر مالتك عسب 18 كيلومتر نو جغرافيا هون ميتوقع أي موكر بجد على سو أكابزي حج زلنا مكاله المسمر حدش مكاله المسمر تحريك هذا أصلا شو عادين داونا زي عندها 3 شوعات أبزي زلو بتمكاله المسمر لا حد دينا سلالي أمم بدل زلو فليني نوع 6 شوعات من الدليل حتى دا أي موكر تبعال بكر لدعاء ولوا انتهي مالتي ترجمة أتعامل قوتا ما يدريبون قوتا مالتها حاضر على أزاز سراويت نيري سبل أما رخبوا بزحان وسيو عين زنقور حسد كزارب عجبيو نلبونا زلوا سبقن أجيهم جن لبونا يبرلومن بزي حنكت دلايام كبلو سخا خزبلو أيكونن ዛርቃን ጦርነት መርቻለሁኝ አሰብን እንያዝ ብያለሁኝ ብሎ ሲናገር ሰማሁት ጻድቃን ውግእ መሪሄ عسب نحزوي لنيري إلو خزارب سمعيو ጻድቃን ሲቪል ነው ስራውም ሌላ ነው ግን ያው አልብሰህ እኮ የሆነ እኮ ምንድነው ከዋክብት ካስቀመጥ በዛ ትጠራለህ ጻድቃን ሲቪሉ ስርሑ ኻልዩ ጽሩራታት ስለዝነበሮ ብኡ ይጽዋዕ ጻድቃን ከዛረብ እንትዳ ኮይኑ ብጾሮና ውግእ ክመሪሕ ኢሉ ውትድርና ዝፈተነ ኣብኡ ፈቲኑ ንሰራዊት ኢትዮጵያ ኣብ ሓንቲ ጸባብ ቦታ ኣእትዩ ዝቐጥቀጦን ንሻዕብያ ብዘበርከቶ ውዕለትን በቲ ኣብኡ ዝሃለቐ ሰብን ንብረትን ክስንብድ ነይርዎ ጻድቃን ዝመርሖ ኩናት ኣይነበረን ካባ ድማ ሰራዊት ኣጉዲሉ ንጾሮና ኸይዱ ባዕሉ ኣዛዚ ኮይኑ ኣትዩ ውፂኢቱ ድማ ኣብኡ ሓሶት ከም ባህሊ መራሕትን ልሂቃንን ብልጽግና ባሕሪ ብዘብል ዘህተፍትፍ ቫይረስ ካብ ዝልከፉ ግዜያት ኣቝፂሩሎ 3 ዓመታት ብዘይ ዕረፍቲ ለይትን ቀትርን ብዛዕባ ባሕሪ ለፍሊፎም ማዕርጉ ዲያቆን እዩ ኣማኻሪ መራሒ ስርዓት ብልጽግና ድማ እዩ ንናጽነትን ሉዓላውነትን ኤርትራ ኣብ ምግሃስን ቁንጻብን ተዋፊሮም ካብ ዘለዉ ጉጅለ ስርዓት ብልጽግና ሓደ እዩ መራሕትን ልሂቃንን ስርዓት ብልጽግና ኣብ ጉዳይ ኤርትራን ኤርትራውነትን ቀይሕ መስመር ሰጊሮም ካብ ሓዲድ ኣንደላሂጾም ከም ዘለዉ እዚ ዲያቆን ፖለቲከኛ ሓደ መርኣያ እዩ ሃለውለው ምስማዕ ግን ዝጽልእ ኣይኮነን ኢትዮጵያ የባህር በር ስታገኝ
ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል መነሻ አመክንዮ መነሻው ኤርትራ እንድትሆን ያደረጋት ሌሎቹም የተቀበሉት ኢትዮጵያ የባህር በር እንዳታገኝ ልክ ኢትዮጵያ የባህር በር ካገኘች ኤርትራ ታዲያ ምን ታደርግላቸዋለች? በቃ የኤርትራ ጥቅም ያልቃል እዛ ጊዜ። ኢትዮጵያ አፍ ደገ ባሕር ምስ ረኸበት ኤርትራ ዝኾነትሉ ምኽንያት ከብቅ እዩ። ኤርትራ ክትከውን ዝገበራ ካልኦት እውን ዝተቐበልዎ ኢትዮጵያ ቀይሕ ባሕርን ከይትረክብ እዩ። ኢትዮጵያ ቀይሕ ባሕር ምስ ረኸበት ኤርትራ እንታይ ክትገብረሎም እያ? ጥቕሚ ኤርትራ ሽዑ ከብቅ እዩ። ኣዱሊስ፣ ታጁራ፣ ምጽዋዕ፣ ዓሰብ እዚኦም ኩሎም ኣብ ትሕቲ ኢትዮጵያ እዮም ነይሮም። ሕጂ ወላ ሓንቲ የለን። ባሕሪ ነጋሽ ዝነበረ ጣልያን ገዚእዎ ኤርትራ ዝብል ስም ሂብዎ። እነሆ ሕጂ ብሰላም ክንነብር ኣይከኣልናን። ኤርትራ ምርካብ ኣይኮነን። ንኣብነት ሶማላውያን ወይ ሶማሌላንድ ወይ ጁባላንድ ንኢትዮጵያ ወደብ እንተሂቦማ ኤርትራ ዝኾነትሉ ምኽንያት ከብቅ እዩ። ኢትዮጵያ ኣብ ዝኾነ ቦታ ንኣብነት ቻይና ንኢትዮጵያ ወደብ እንተሂባ ኤርትራ ትፈርስ። ቻይና አሁን እኛና ቻይና ሩቅ ነን አይደል? ቻይና አሁን ለኢትዮጵያ ወደብ ብትሰጣት ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርስ። ግዜ ዝሃቦ ሓምሓም መራሒ ብልጽግና ኣፍ ደገ ባሕሪ ንምውናን ዘንቀዶ ተኽታኺ መደረታት ካብ ደቂቕ ናብ ደቂቕ ዝቀያየር እዩ። እኔ አሁን አቅም የለኝም፣ ልጆቼ ይሰሩታል። ኣነ ሕጂ ዓቕሚ የብለይን፣ ደቀይ ትግብርዎ። ሕጂ ቀይሕ ባሕሪ ትንክፍ ወይለኻ ኣነ ዓቕሚ የብለይን፣ ደቀ የምጽዎ። ሕጂ ኣይከኣልን ማለት ጽባሕ ኣይከኣልን ማለት ኣይኮነን። አሁን አይቻልም ማለት ነገ አይቻልም ማለት አይደለም። እዚ ኣያታ ናይ መወዳእታ መልእኽቲ ቀድሚ ሕጂ ዝሓለፉ ስርዓታት ኢትዮጵያ ብሓይሊ ፈቲኖም ኣይከኣሉን፣ ስዕረቶም ግን ኣይተቐበሉን፣ ኣይኣመኑን። እቲ ዝፈሸለሉ ሕልሚ ሓይሊ ኣብ ዝረኽብሉ እዋን ይተዓወቱ ኣይተዓወቱ ክፍትኑ ምዃኖም እዩ ዝነገረና ዘሎ። ከጠላቱ ጋር የሚደባለቅ የጠላት አንገት ኩሎም ዝሓለፉን ዘለውን ስርዓታት ኢትዮጵያ መፍትሒ ውሽጣዊ ሽግራቶም ንኤርትራ ገንሸል ምግባር እዩ። ባሕሪ ድማ እታ ልኹሉ ኢትዮጵያዊ ክትጠብነላ ትኽእል እያ ዝብልዋ መረሳሰኒትን መላዓሊትን ውሽጣዊት ስምዒት ኢትዮጵያውያን እያ ኢሎም ይኣምኑ። ነፍሲ ወከፍ መራሒ ሰንከልከል ኣብዘት ዝበለሉ ባሕሪ እትብል መጣልዒት ካርታ ካብ ማሕፍሉ ይምዝዝ። ንገለ ካብቲ ሕሉፍ ጭሮሕታት ስርዓታት ኢትዮጵያ ንምዝኽኻር ስርዓት ንጉስ ሃይለ ሥላሴ ቀይ ባህር የኛ ነው፣ ቀይሕ ባሕር ናትና እዩ። ስርዓት ደርግ ቀይ ባህራችን በደማችን፣ ቀይሕ ባሕርና ብደምና፣ ኤርትራ ኣትሸጥም ኣትለወጥም፣ ኤርትራ ኣይትሽየጥ ኣይትልወጥ ዝብል ይርከብዎም። ሕጂ ዝፅውፅዋ እዚ ዝድገም ዘሎ እቲ ሕጂ ምልከተና እዩ ዝበሃል ዘለውን ሓደ ኣብ ዝሓለፈ 100 ዓመታት ኣብ ናይ ኢትዮጵያ ታሪክ እንተርእይናዮ ኢትዮጵያ ኦክሲጅን ክሓፅራ ከሎ ከም ሃገር ባሕሪ ምፅያ ኦክሲጅን ትወስድ። እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ዘሎ ካብ ውድቀት ቀዳሞት ኣያታቱ ዘይመሃር ዝደንቆረ ስርዓት እዩ። ኣብ ሓጎታቱን ኣቦታቱን ዝላደዩሉን ዝቐበፅዎን ባሕሪ ክብሉ እናተሰሓጉ ከይተዓወቱ ናብ ናይ ሓዋሩ ዓለሞም ዝተፋነውሉ ዛዕባ ኣልዒሉ ብሓቂ ዲያቆን ድዩ ነታ ብብሄራትን ሃይማኖታትን ተተፋኒና ብክልላት ተመቃቂላ ብፈትሊ ተላጊባ ብኩናትን ደርቅን ህዝባ እናበልዐት ሎሚ ዶ ጽባሕ ትበናጠስ እናተባህለት ብኽንደይ ክንክን ትኸይድ ዘላ ዝተመናንህት ኢትዮጵያ ንምድሓንን ዕድመ ስልጣኑ ንምንዋሕን ቀይሕ ባሕሪ ኣፍ ደገ ባሕሪ ዝብል ኣጀንዳ በጊሱ በቲ ስሱዕን ገባትን ባህርያቱ ኸስፋሕፍሕን ንዞባና ናብ ዓውደ ኩናት ንምቕያሩ ንህዝቢ ኢትዮጵያ ናብ ትቕድሚ ሕጂ ዝሃለቐሉ ናይ 30 ዓመታት ኩናት ንምሽማሙ ብስም ባሕሪ ኣይተሓዙን ይብል ኣሎ። እቶም ዓበይቲ ኣባጊዕ ድማ ኣሰርቲ ዕየት ተኸቲሎም ብናይ ሓሶት ተረኻታትን መግለጺታትን ህዝቦም ኣብ ምድንጋር ተጸሚዶም ሆ ክብሉ ንዕዘብን ንሰምዕና ኣለና። ማይ ዘይጣዕመ ስነ ፍልጠት ብዛዕባ ዶባት ጽላሊ ኣባላት ብልጽግና ኣብቶም ዓበይቲ ጥራይ ከይተሓጽረ ናብቶም ታሪኽ ኤርትራን ኢትዮጵያን እንዶ ዘይብሎም ተባሂሉ ኢሎም ዝምድሉ ደቆሙን ሰጊሩሎ። ሎሚ ካብ ሰልፊ ብልጽግና ብዛዕባ ባሕርን ኤርትራን ክትልኹ ዝተሓርዩ ንመሳኹቲ ቴሌቭዥናት ኢትዮጵያ ዓሲሎም ይርከቡ። ነፍሲ ወከፍ ፈነውኦም ብኤርትራን ቀይሕ ባሕርን ዝተዓብለለ እዩ። ቁኑዕ ይኹን ኣይኹን ተዛረቡ ጥራይ ዝሰምዖ ወይ ዝደናገር ኣይሰኣንን እዩ ዝተባህሉ እዮም ዝመስሉ። ናይ ሃገራዊ ድሕነት ሽግር የምጽእ ጸላእትን ንብሎም ብቐጥታ ዘይራኸቡና ሃገራት ጎረባብትና ከምጽኡልና ይኽእሉ እዮም። ስለዚ ጂኦፖለቲካዊ ጽልኡ ዓብዩ
نحنا نقصاصرو مريت مسكالوت اهغور زراخب بتاريخ صلاتنا نبلوم هاجرات اب كبابينا 60 كيلومتر رحيقوم نخسفرو زغبر مسرحنا اتينا እንዲሰፍሩ የሚያደርግ ሂደት ውስጥ ነው የገባ ነው ምክንያቱም بعوت عدوا زي تزازم حتى أفدق بحري بخميك قصة يخل تاريخهم الرمتا مقبار كدليو أواجن بسرة قصة خمس حبرو دوب مالت كساب بحري امني قبو وحيز دوب غير كاخت نبر تخيلي خايز بل حجيقن دوب مالت ويدما سراوت إثيوبيا كحلو وزر ودب كابز قبو زي كابت روباتي كابت امنتي مملا سيكونن نا إثيوبيا هاقرا وربحا كساب زرلوي دوب زبهال የኢትዮጵያ ብሔራዊ ጥቅም እስካለበት ድረስ ነው ዳር ድንበር بزعبا دوب زرلوم حلمي كمز السمعنا دوب هاقرات زبهال يلن يزبهال زرلو كساب زليون زخالون كسفح في حيد اليتوم بينا أقر أسقاقار دا وينو منبر كما قلالتسو ربحا إثيوبيا بإوروبا أنت دا أهليو دوبهم كساب إوروبا كخوني مالتيو ويدما ربحا إرترا فلق أباين تخوينو دوبنا أبايو كخون مالتيو إذا حلم زدما نهاقرات نابكوينات هلقيت أنوات زمر حدا أمبر زمسو ربحا يبلون نزوتاتي التحساسوانا باهلان زوم معازنوم ساحاتو إثيوبيا وان بخمي يخقلت إذا إثيوبيا تباهل هاقر مع آسيا تعيا أمرو زمزازنو كنتات هاقرو من كبابي أمن زوب أمن بقبو زردو مراحة مهورات تفري إثيوبيا ملالباش كابتو مقرعة كتمهار بزوح تثبيت نيرنا بزوح بلعة تفطرو كم قربيتنا متأن تثبيت نيرنا إذن أي تخالن ودب عصب منديو تحسيم وا إثيوبيان هيك أنت لعيلو زرلو وفر بحري كلهم زتفشو بقربو بالصقنا ما أزنوم الصحاتو بخطور تصل إهز بإرتان مريتان زعورو أبوتاتهم أبرخاتات سحل استرفو مرخات كنات زباو جنبار زنبرو أما ساقطي تلفزيونات حاتو كبلو يوعلون يحضرنا له نقلك هبقاتهم كم أبنت نسمع ኢትዮጵያና የኤርትራ ግንኙነት ሁለት ጎረቤት ሀገራት የሚመሩበት ህጋዊ ስርዓት ሳይበጅለት ርክብ ኤርትራን ኢትዮጵያን ክልተ ጎረቤት ሀገራት ዝምርሓሉ ህጋዊ ስርዓት ከይተዳለወ 7 ዓመታት ሓሊፉ ናይ ኢትዮጵያ ህጋውን ታሪኻውን ወደባት ዝሓዘቶ ኤርትራ ድማ ኣይሽንካይዶ ብነፃ ወደብ ክትበና ብ1990 ማለት 1998 ብትዕቢት ንኢትዮጵያ ወሪራ كمز لومي واج كيتباهله كساب 1998 ورار جمرن بحرهم أجمالكم أستيريلهم بعلم إثيوبيا وانز حسمون ودب عصبن باسعن مستي أبت وانز نبرة نايم التحبار هواهون بتنعوز جز زنبرة حجاجات مستجبرة حجاتات إثيوبيا بودب عصب مول أقلقلوتيات ركب زنبرت زين عز وزر لنا كالمش 1998 ودب عصب بمول عقمو نإثيوبيا نطف أقلقلوت إنها بنكالوي كبراتن تخاتاتلتي إزي كنكاتاتلو زصنحنا مدب اب ار تي في زقرب زلو مدب كوينو تم بال سلستمرت زبل سنداوي فيلمي زقرب زلو ابز زرغح زلو مدبات ازي عبيت زخونه تمرتن فلطتن سلا زلو ابو خيدكم كتكاتاتلو دغي مبتحتنا كعدم فتو نزي مدب زدالو زلو جن مني بحال غازيتኛ تعجز فرزغي حمام رأسي سرعت بلصقنا نزاب تخاتاتالي اب تلفزيون إرترا اتقرب زلا سنداوي تسراح اب قدميت كوينو زدالو زلو غازيتኛ تعجز فرزغي مسبوصوت مخانو تفلطدو أبي تماهيركم حكمنا نحمام لبس محقومادي زبله بهار دمصاوي تخلنكي الجبرو تعجز فرزغي درجة تأمر ميراكل كتقبلو بتخل قبل علي سرعات بلصقنان إثيوبياوያን تغارو عبينا يسنه صلولان فوسا اكايدو بصاي تعجز فرزغي نغجله ፓቶምኪን ፓርቲ ከም ሰናፍጭ ዝስርስሮም ዘሎ ባህር ጋዜጠኛዩ ኣብ 1998 ክሳብ 2000 ዓመተ ምህረት تعجز فرزግን ኣብ ግዜ መኸተ ንምውሓስ ልኡላውነት ዝተኻይደ ውግኣትን ዝገልጽ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝዝርጋሕ ዘሎ ዜናዊ ሓበሬታን ብጋዜጠኝነትን ሰሞያ ካሜራን ዝተሰነደውን መሪሕ ተራ
ዝጻወት ሓደ ካብ ጋዜጠኛታት ሚኒስትሪ ዜና ኤርትራ እዩ እንሆ ሕጁን ኣብ ዝካየድ ዘሎ መኸተ ምስ ብጾት ብምዃን ትምክምብል ስለ ዝመረጽና ዘርእስታ ናይ ምስናድን ምቅላሕን ስራሕ ንህዝቢ ቃልሱን ምሕያል ብጭብጥታትን መርትዖታትን ኣሰንዩ የዳልወልና ኣሎ ሓው ጋዜጠኛ ተዓገስ ፍረዝጊን ተወፋይነት ሞያዊ ብቃዓትካ ንህዝቢ ዝሃብኩም ኣገልግሎትን የቀንየልና ኣበርኩተኻ ኩሉ ግዜ ክኽበርን ክዝከርን እዩ ዕድመን ጥዕናን ሃብካ ተዓገስ ፍረዝጊ ደቂ ኤረይ ፊየር እንደሃብኩም እስከ የቀንየልና በልዎ ምንጪ ነቕፋ ፕረስ ክሳብ ብኻልእ ቪድዮ ዝምለሰኩም ጠጥዕሙ ሰሰናይ ጠጥዕሙ ደቅሪመይ ንዑሱባት ውድቀት ወድቅነይትን ሃገራዊ ክብረት ዘለኣለማዊ ዝኽርን ሰማዕታትና ወትሩ ዓወትን ሓፋሽ فلفل TV